تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 709. در این برنامه همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ بیداد همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 709 تکنوازان.